जी पढ़िए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी जल्लत निअमुहु अनिल इहसाइ बिल आदादि व अरशद इबादहु इला सबीलिल हुदा वल रशादि व मन्न अलैना बिल इअ्तिनाइ बिसुन्नति हबीबिहि व खलीलिहि सलवातुल्लाहि अलैहि व सलामुहु अला मन लतफ बिहि मिनल इबादि व खस्स हादिहि الأمة بعلم الإسناد الذي لم يشركها أحد من الأمم على تكرار العصور والآباد ونصب لحفظ السنة المكرمة المطهرة خواص من الحفاظ والنقاد وبعث في أمته من الفضلاء والكملاء والزهداء وجعلهم زابين عنها في جميع الأزمان والبلاد بازلين وسعهم في تبيين الصحة من طرقها والفساد نبينا محمد المصطفى والرسول الأمين المجتبى صلى الله عليه وعلى آله وصحبه وعطرته وحماة دينه ورواة حديثه ومن تبعهم بإحسان إلى يوم التنادي. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وخير الأمور عوازمها وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. حدثنا مرويات هذا الكتاب إلى الشيخ الأجل والحبر الأبجل وأستاذكم بمدارسنا المكرم الفهم المفخم فريد عصره وحيد دهره نذير يومه مولانا محمد سلمان البجلوري النقشبندي وقاه الله عما زاغوا وتاب الله سراه وأدام علينا ظله وفيوضه وجعل الجنة مسواه. يقول حدثنا وجازنا الشيخ الأجل والعلام الفهام رياسة علي صفر البجنوري رحمه الله تعالى أنه قال حدثنا وجازنا الشيخ الإمام الحافظ خطيب المسقع حكيم الإسلام مولانا محمد طيب الدوبندي رحمه الله تعالى أنه قال حدثنا وجازنا الشيخ العلامة المحدث وانور الشاه الكشميري قال حدثنا وجازنا الشيخ محمود الدار فريد العصر شيخ الهند محمود سن الدوبندي قال حدثنا وجازنا الشيخ قاسم العلوم والخيرات حجة الله في الأرض مولانا قاسم النانوطوي رحمه الله تعالى قال حدثنا وجازنا الشيخ شاه عبد الغني المجددي قال حدثنا وجازنا الشيخ شاه إسحاق الديلمي قال حدثنا وجازنا الشيخ الإمام الحافظ الشاه عبد العزيز المحدث الدهلوي قال حدثنا وجازنا الشيخ الإمام الحافظ عالم النحير الصالح الكامل المحقق المدقق علامة الزمان وشمس أهل العرفان الشاه ولي الله المحدث الدهلوي رحمه الله تعالى أنه قال حدثنا وجازنا الشيخ أبو طاهر الكردي قال حدثنا وجازنا الشيخ إبراهيم الكردي قال حدثنا وجازنا الشيخ أحمد القشاشي قال حدثنا وجازنا الشيخ أحمد بن عبد القدوس الشنابي قال حدثنا وجازنا الشيخ شمس الدين محمد بن أحمد بن الرملي قال حدثنا وجازنا الشيخ زين الدين زكريا الأنصاري قال حدثنا وجازنا الشيخ حافظ بن حجر الأسقلاني قال حدثنا وجازنا الشيخ أبو الحسن علي بن أبي المجد الدمشقي قال حدثنا وجازنا الشيخ أبو العباس أحمد بن أبي طالب الحجاري قال حدثنا وجازنا الشيخ الأنجب بن أبي السعادات البغدادي قال حدثنا وجازنا الشيخ حافظ أبو منصور محمد بن الحسين القزويني قال حدثنا وجازنا الشيخ أبو طلحة القاسم بن أبي المنذر القزويني قال حدثنا وجازنا الشيخ أبو الحسن علي بن إبراهيم بن سلمة القطاني عن مؤلف الكتاب أبي عبد الله محمد بن يزيد بن ماجد القزويني رحمه الله تعالى نفعنا الله تعالى بعلوم هذه الشيوخ وعلومكم أجمعين آمين يا رب العالمين. أنه قال حدثنا أبو بكر بن أبي شيبة قال حدثنا أبو معاوية ووكيع عن الأعمش عن أبي صالح عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كل عمل ابن آدم يضاعف له الحسنة بعشر أمثالها إلى 700 ضعف. قال الله سبحانه وتعالى إلا الصوم فإنه لي وأنا أجزي به. हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु की रिवायत फरमाते हैं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, बंदे का हर अमल बढ़ा दिया जाता है उसके लिए
الحسنۃ بعشر امثالها، نیکی کو 10 گنے سے 700 گنے تک بڑھایا جاتا ہے۔ اور باری تعالیٰ فرماتے ہیں سوائے روزے کے، روزے کے بارے میں تحدید نہیں ہے، فإنہ لی وأنا أجزی بھی، کیونکہ روزہ خاص طور سے میرے لیے ہے اور میں خود اس کا بدلہ دوں گا۔ اس کی پوری تفصیل و مفہوم آپ جانتے ہی ہیں۔ جی باب ما جاء في لا حول ولا قوة إلا بالله. وبه قال حدثنا محمد بن الصباح قال أنبأنا جرير عن عاصم الأحولي عن أبي عثمان عن أبي موسى رضي الله تعالى عنه وعنهم أنه قال سمعني النبي صلى الله عليه وسلم وأنا أقول لا حول ولا قوة إلا بالله قال يا عبد الله بن قيس ألا أدلك على كلمة من كنوز الجنة قلت بلى يا رسول الله قال قل لا حول ولا قوة إلا بالله. حضرت ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ لا حول ولا قوت الا باللہ کے بارے میں نقل کرتے ہیں، فرماتے ہیں کہ مجھے نبی صلی اللہ علیہ وسلم نے سنا اس حال میں کہ میں کہہ رہا تھا لا حول ولا قوت الا باللہ، تو آپ نے فرمایا اے عبداللہ ابن قیس کیا میں تمہیں خبر نہ دوں ایک کلمے کی جو جنت کے خزانوں میں سے ہے؟ میں نے کہا بلا یا رسول اللہ، کیوں نہیں؟ تو آپ نے فرمایا کہو لا حول ولا قوت الا باللہ۔ اس کو جنت کے خزانوں میں سے کیوں کہا گیا؟ اس لیے کہ اس میں بندہ اپنی بندگی کا آخری درجے میں اعتراف کرتا ہے، وہ یہ کہتا ہے کہ لا حول، تحویل کی طاقت، ہٹانے کی طاقت یا کسی تدبیر کی طاقت، مطلب ہے برائیوں سے بچانے کی طاقت کسی میں نہیں ہے سوائے اللہ کے، اور قوت یعنی طاعتوں کی طاقت یہ دینا بھی کسی کے ہاتھ میں نہیں ہے سوائے اللہ کے۔ تو گویا دوسرے لفظوں میں بندہ یہ اقرار کرتا ہے کہ میں اگر کسی گناہ سے بچتا ہوں تو وہ اللہ کی حفاظت کے ذریعے، اور اگر میں کوئی نیک عمل کرتا ہوں تو وہ اللہ تعالیٰ کی توفیق کے ذریعے۔ دونوں کام اللہ کے ہاتھ میں ہیں، میرا اپنا کچھ نہیں ہے۔ یہ بندگی کا ایک شاندار اظہار ہے، اس وجہ سے اللہ تعالیٰ کو یہ الفاظ پسند ہے اور ان کو جنت کے خزانوں میں شمار کیا گیا ہے۔ جی وبه قال حدثنا علي بن محمد قال حدثنا وكيع عن الأعمش عن مجاهد عن عبد الرحمن بن أبي ليلى عن أبي ذر رضي الله تعالى عنه وعنهم أنه قال لي رسول الله صلى الله عليه وسلم ألا أدلك على كنز من كنوز الجنة قلت بلى يا رسول الله قال لا حول ولا قوة إلا بالله. وبه قال حدثنا يعقوب بن حميد المدني قال حدثنا محمد بن معن قال حدثنا خالد بن سعيد عن أبي زينب مولى حازم بن حرملة عن حازم بن حرملة رضي الله تعالى عنه وعنهم أنه قال مررت بالنبي صلى الله عليه وسلم فقال لي يا حازم أكثر من قول لا حول ولا قوة إلا بالله فإنها من كنوز الجنة. حضرت حازم بن حرملہ رضی اللہ عنہ سے روایت ہے، فرماتے ہیں کہ میں نبی صلی اللہ علیہ وسلم کے پاس گزرا تو آپ نے مجھ سے فرمایا اے حازم کثرت سے کہا کرو لا حول ولا قوت الا باللہ، کہ جنت کے خزانوں میں سے ایک خزانہ ہے۔ حضرت تھانوی رحمۃ اللہ علیہ نے کہیں لکھا ہے کہ جب وہ کانپور میں پڑھاتے تھے تو وہاں کوئی حکومتی فیصلہ ایسا تھا جو مسلمانوں کے لیے نقصان دہ تھا، تو اس سے لوگ پریشان تھے، تو حضرت نے لوگوں سے کہا کہ روزانہ 500 مرتبہ لا حول ولا قوت الا باللہ پڑھا جائے، ہر آدمی پڑھے۔